باقي عام سامي ٿو ڏي اڄ. جي. ڳجهارت چوي ٿي ته اي نالا. اي نالا. اي نالا نالو ٿي ٻولي نه ڪر. اڃا پڙهيس. ڳجهارت چوي ٿي ته اي نالا، اي نالا نالو ٿي ٻولي نه ڪر. اي نالا ڀل، اي نالا. اي نالا نالو ٿي. نالو ٿي. ٻولي نه ڪر. ٻولي نه ڪر. سورٺ ٿي تنهنجو ڪلياڻ هجي ساوڪي سورٺ سوڪ چوي ٿي فقير کي. چئي ٿي اي منگتا، اي منگتا، اي چارڻ، اي پينو فقير ڀلو ٿي منهنجو گهر ويڙهو ويران نه ڪر. بچي! اي نالا. اي نالا نالو ٿي ٻولي نه ڪر. اي نالا نالو ٿي ٻولي نه ڪر. مارئي چوي ٿي عمر بادشاهه کي ته اي راجا، اي بادشاهه چڱو ٿي مون کي خراب خوار نه ڪر. بچي! اڃا پڙهه. ڳجهارت چوي ٿي ته اي نالا. اي نالا. نالو ٿي. نالو ٿي. ٻولي نه ڪر. اڃا مارئي چيس ٿي ادا ڀائو سالم ٿي، سالم ٿي، سٺو ٿي، سٺو ٿي، مون تي ظلم قهر نه ڪر. هلو چئي ور بچي سائين. اڃا پڙهه بابا. ڳجهارت چوي ٿي ته اي نالا. اي نالا. نالو ٿي. نالو ٿي. ٻولي نه ڪر. اي نالا نالو ٿي. ٻانهي ٿي چوي فقير کي، هي سرهير ۾. جي جي. چويس ٿي اي فقير پينو، اي فقير پينو راضي ٿي، هاڻي هليو وڃ. بچي. اڃا پڙهه. ڳجهار چوي ٿي اي نالا. اي نالا. نالو ٿي. نالو ٿي. ٻولي نه ڪر. ٻولي نه ڪر. اي نالا نالو ٿي، ٻولي نه ڪر. هاڻي مور کي پيء چوي پيو ته اي ابا، اي ابا ٻچا، اي ابا ٻچا. موٽڻ ٿي، موٽڻ ٿي، ان ڪنڊ ۾ لهڻ نه ڪر. بچي! اڃا چئيس بابا. سائين ڳجهارت چوي ٿي ته اي نالا، نالو ٿي، ٻولي نه ڪر. ها متان تنهنجو ڳالهائڻ هجي هاڻي ليلان ۽ سر مجنون. جي بابا. چئيس پئي ته اي مگ، اي مست، اي مست، اي ڪيس، راضي ٿي، راضي ٿي منهنجو پيڇو نه ڪر. مري وڃي ڳجهارت، واهه جلباڻي واهه، مري وڃي، مري وڃي، مري وڃي. سائين سر ليلا مجنون. جي. سائين هاڻ ليلا مجنون هن ڳوٺ مان لڏو پٽيو وڃن پيا. جي. درويش اهو انهن جي پويان لڳو پيو وڃي. جي. هاڻ ليلا جو ڳالهه آهي مجني سان. جي. چوي ٿي اي نالا نالو ٿي ٻولي نه ڪر. اي درويش اي درويش ڏاهو ٿي. منهنجو هاڻ پيڇو نه ڪر. واهه ساقي واهه واهه ساقي ڪروڙ جي گذار. واهه سائين واهه واهه سائين واهه واهه.